سلام منی شرپمندیں بلوچ برات و سنگت و منی واجہاں۔ سر، یہ تو ٹٹی ہے۔ او واجہ مبارک قاضی ہر روچ منا وتی گروپ ءَ ہوار کن، من در کایاں۔ ہر روچ منا ہوار کن، من در کایاں۔ جھوٹ بولتا ہے سالا۔ منی پیریں مات زاہ دیگ بیتگ تقریباً 200، 250 مردمے دیما۔ جھوٹ بولتا ہے سالا۔ آیا من گروپ ءَ آتکگاں شمیگا یک انچیں گپے، یک انچیں بدے، یا انچیں سہنے گوشتگ کہ منی مات ءَ شما چو زاہ بدیت مبارک قاضی؟ آیا تئی گروپ توکا تئی گروپ ءِ یک مردمے گوما ما اڑتگاں یا گپے گوشتگ، ما آن لائن بیتگاں، ما ہبرے کتگ، تئی مبارک قاضی منی مات ءَ چوشیں بے ننگیں زاہ و بد بکنے؟ بلے تئی ہمے زاہ منی مات ءَ سر بیتگاں۔ مرچی ہر یکے واٹس اپ گوں منی فیملی ءَ سر بیتگاں، تئی زاہ کہ بے ننگیں زاہ تو واجہ مبارک قاضی منا دئیگا ئے۔ تو پدا نندے کائے بلوچیت دعوایا کنے۔ بروڑے تری۔ من گندگایاں کہ منی دیما منی گوارے بے عزت بیگیں، من ہچ نہ گوشاں کہ آ منا پدا نقصان دا۔ اے مئے زانت ایں؟ اے مئے سرپدی ایں؟ پدا شما نندے کائے کہ شاہینہ انصاف بدے، کلثوم انصاف بدے، برمشا انصاف بدے۔ اے دگہ زالبولانی حق گپا جنے۔ افسوس بی مردم دل ترکی، منا تیر بجتیں تو منی مات پیریں ایڑولیں زاہ مداتے مبارک قاضی تو۔ بروڑے کوٹے۔